الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. صل على محمد، آل محمد، وعجل فرج آل محمد. بآواز بلند صلوات۔ یا رسول اللہ، تھوڑا آواز کھول ٻچڑا اوئے۔ ولی اللہ۔ یا علی۔ بے شمار۔ اللہم صل علی محمد۔ اچھا، پہلی پہلی گزارش اے ہے بھئی سٹیج سیکرٹری چندے دا اعلان کیتا ہے اسے بارگاہ واسطے، لیکن او کیتا اردو چ۔ ساݙا پورا علاقہ پٹ پٹ تھک پئے بھئی جنوبی پنجاب کوں سرائیکی صوبہ بݨاؤ، اے اڄݨ ہی اعلان اردو چ کریندے۔ توجہ ہے بھائی، چندہ ݙیو، چندہ اسے بارگاہ دا۔ جیڑھا میں نال کھڑا ہاں۔ ݙیو بھائی، نذر نیاز ݙیو۔ اے بارگاہ تہاݙے سامݨے ہے، اسے بارگاہ دی نیاز ݙیو بابا۔ بیبیاں کوں گزارش ہے، تساں وی نذر نیاز بابا ݙیو۔ اسے بارگاہ دی نیاز ݙیو۔ بھائی آئے ٻیٹھن۔ حمزہ سلطان دا ملنگی آیا ٻیٹھے۔ گرمی میݙے بارے چوکھی تھی ڳئی ہے یا کپڑے ہلاوݨ لڳ ڳئے ہیں؟ حیدری۔ دعا ہے وارث زمانہ تہاݙا ٹریا قبول فرما۔ بانیان دا پرخلوص اہتمام ٻارہواں شہنشاہ اپݨی بارگاہ وچ قبول فرما۔ بھائی زمر دے والدین، انہاں دے مرحوم بھائی دے اللہ درجات بلند فرماوے۔ صدقہ ایں ذکر حسین دا۔ جتنے آئے ہو حسین دا صدقہ وسدے رہو۔ بادشاہ دا ظہور ہووے۔ بی بی the گھر وسے۔ تہاݙیاں ساݙیاں اکھاں ݙیکھن۔ جیں ویلے چندہ تھی ونڄے قمر ݙسیں۔ حیدری۔ ساݙے علاقے دا ہک مولوی صاحب ہوندا ہئی، ناں ہاسی چاچا مطلوب حسین بکھر آلا۔ ڄاݨدا ہاویں نا لالا؟ اے ڄاݨدن۔ او آہدا ہئی، علی کوں من وت نماز پڑھیں۔ ولا او آہدا ہئی، علی ہک تاں اے نہیں ٻاہندا۔ اوئے بابا، توں منظور شاہ رباعی پڑھیں، چندہ ہی گھنیں، میݙے لے ٻیٹھے۔ ہاں۔ اے حمزہ شریف توں تشریف گھن آئے۔ بادشاہ حمزہ سلطان۔ بھاویں ݙٹھا ہویا کونی، آیا اتھوں ہی۔ ہاں۔ چندہ جو ہݨے گھنݨا ہے۔ توجہ ہے بابا۔ مولوی مطلوب صاحب آہدے ہن، اللہ درجات بلند کرنے، ساݙے بکھر آلے چاچا مطلوب، او آہدا ہئی، علی کوں من وت نماز پڑھ۔ ولا او آہدا ہئی، علی کوں من روزہ رکھ۔ پہلے علی کوں من وت زکوٰۃ ݙے۔ ولا او آہدا ہئی، پہلے علی کوں من وت حج تے ونڄ۔ ویرݨ میکوں علم دی عزت دی قسم ہے، پچھے او آہدا ہئی، پہلے علی کوں من وت مر۔ تیکوں جیوݨ دا ہی مزہ آوے، تیکوں مرݨ دا ہی مزہ آوے۔ انشاءاللہ اڳوں ہک مجلس آئی کھڑی ہے قمر عباس دی، انشاءاللہ پڑھسوں۔ ہے اتوار، اللہ کوں لا جے وت۔ ہیں؟ صلوات سارے پڑھو۔ بھائی گرمی ہے، ݙاڈھی گرمی ہے۔ جیڑھا ہݨے چویج چویج لڳدا ہاویں، ہݨ ٹیکݨ لڳ ڳئیں۔ مرضیاں آلیں۔ اے ملاح ویندا ہئی، میں ایندی ٹوپی کھس گھدی ہے، میں آکھیا ٻاہر نہ ویسیں۔ الا تے بھانویں نہ الا، سزا ہئی سارے پڑداں تے ٻیٹھا رہسی۔ ہݨ چویج چویج لڳدا ہے۔ جی، مولا خضر دی زندگی کرس۔ حیدری۔ ہک قصیدہ پڑھوں چا۔ ہیں؟ اے وی سݨو بھائی۔ شاباش بھائی۔ کمر اینوں ڳنڈھڑی ٻدھی ودے بابا۔ اٹھی آؤ بھائی۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ولا ہی تکلیف کرو، صلوات پڑھو۔ ملنگا ٻولے۔ تہاݙے ٻچڑے جیون، صدقہ حسین دا، وسدے آباد ہوون۔ کئی کئی بندے پھٹی ڳئے، اللہ ڄاݨے۔ اوئے ٻچڑا اوئے، آواز ودھا سوہݨیاں دا۔ یار، بڑا سوہݨا تساں استقبال کر ݙتا۔ آہدا پیاں کربل دی سرحد تے کھڑ کے، تے کیتی مل مصائب کلام، تکبیر تیݙی دا آخری پرچہ پئی ویندی آ دیوانا۔ شاہ جوانی عمر دا چن ٻچڑا۔ آواز فل رکھاں، آواز فل نوں بند پڑھنے میں، بند پڑھاں۔ تکبیر تیݙی دا آخری پرچہ پئی ویندی آ دیوانا۔ شاہ جیکوں سمجھ آوے لوکو۔ جیو۔ تکبیر تیݙی دا آخری پرچہ پئی ویندی آ دیوانا۔ تونسہ جݙاں نہیں سݨدا تاں پڑھوں کتھاں بابا؟ بی بی آہدی آ تیݙی دھی نتھڑی کوں ونڄ ملساں، کوئی ݙے ویرݨ پیغام، ہݨ تھک پئی آں ݙکھاں پوساں، میݙا آخری سمیں۔ سلام۔ جیو۔ جی فخر عباس۔ وت پڑھاں۔ ہݨ تھک پئی ہاں۔ تھک پئی ہاں۔ او ݙکھاں پوساں، میݙا آخری سمیں۔ سلام۔ وت پڑھاں۔ میں ذاکری سکھݨ تہاݙے کول آں۔ وت پڑھاں ونڄ۔ ہݨ تھک پئی ہاں۔ تھک پئی ہاں۔ او ݙکھاں تہاݙی محبت مودت میݙے لکھ سلام ہے، جیڑھے صبح دے گھر وچ ٻیٹھے ہو۔ ہک لائن والی کرݨا بھائی۔ بھائی منظور شاہ جی، اللہ گواہ ہے۔ کربل دی سرحد تے کھڑ کے کیتی ہے ام المصائب کلام، تکمیل تیݙی دا آخری پرچہ پئی ویندی آ دیوانہ۔ شاہ، بڑی زیرک دھرتی ہے بابا۔ تکمیل تیݙی دا آخری پرچہ پئی ویندی آ دیوانہ۔ شاہ، یار، ایݙا سوہݨا روندے ہو۔ چلو، ایندے ضمن وچ میں ادھا بند پڑھاں۔ توڑے بھیݨ شہید الاعظم دی مومنہ وچ سفراں تے مر ڳئی ہے۔ اسلام کوں زندہ ویر کیتا ہے، ویر کوں زندہ۔ جی۔ تکمیل تیݙی دا آخری پرچہ پئی ویندی آ۔ شاہ، ادھا بند بھائی تیرے واسطے، واللہ تیرے واسطے۔ خود سیالے اللہ گواہ ہے، اڄ علی دی دھی دی کلام مکمل نہیں ہوئی جو اٹھ ٹر پئے۔ ہکل مار کے آہدی ہے، مہاری وو، آہدا جی او مر ونڄی آ مہاری۔ بی بی آہدی، اٹھ کیوں ٹرے نہیں؟ غریب آہدے، کڈھ زخمی ہے۔ آہدی، او ڄاݨن انہاں تے ساݙا فیصلہ اللہ دی عدالت وچ بروز محشر۔ نانے دے سامݨے میرا لال اٹھ ٹریندا جو میں ٹردے اٹھ دی کنڈ تے بھرا نال تے ڳل کرنی ہے۔ علی دی دھی بھائی دی بھرا دی قبر دو ویہدی ویندی ہے، روندی ویندی ہے۔ بی بی آہدی ہے، میݙا ایہو سفر اخیری ہے، وو نہیں وطن تے قبر نصیب ہے۔ او تیݙا نانکا شہر تاں دور ہے، ویر روہی پیو دا شہر قریب۔ نہ کر۔ نانکا شہر۔